اللہ دی قسم ہے میں سچی مچی مولا دی مالیت میں مولا دے ذکر جی خوش رہ جی میں نے کو گانا کرے تے میں کو خود دی چڑھ گئی میں نے یار پاکاں دی محفل دی وچ گانا کر کے کو کوئی چنگی چیز اس نے بڑی پڑھ گئی ایک فرمائش ہے اسی دا ہلو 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 پتر اتھوں تاں دے پاسے جاندے کتنے تے میرے اگے نہ آون والے کسے سمجھ آ گئی ہاں میں ضرور سناواں گی میں فخر عباس نوں ضرور سناواں گی میرا او بیٹا ہے انشاءاللہ میں ضرور سناواں گی او مولا دے مولا دے اچھا میں ضرور سناواں گی پہلے او سنا دے کرنا ٹال جی ایک فرمائش اس بعد قصیدہ بڑا ودھ کے سناواں گی اج اس جگہ تے میں آئی ہاں تے مینوں یاد آ گیا جنگل دے وچ منگل تیرا جادو چلدا رہندا ਕਿੱਥੇ ਕਿੱਥੇ ਉਹਨਾਂ ਨੇ ਡੇਰੇ ਲਾਏ ਨੇ ਤੇ ਰੌਣਕਾਂ ਰੌਣਕ ਦੇਖੋ ਐ ਤੁਸੀਂ ਕਿਉਂ ਆਏ ਹੋ ਕਿ ਮਹਿਬੂਬ ਕੀ ਮਹਿਫਲ ਕੋ ਮਹਿਬੂਬ ਸਜਾਤੇ ਹੈ ਆਤੇ ਹੈ ਵਹੀ ਜਿਨ ਕੋ ਸਰਕਾਰ ਬੁਲਾਤੇ ਹੈ ਇਹ ਸਰਕਾਰ ਨੇ ਬੁਲਾਇਆ ਤੇ ਤੁਸੀਂ ਆਏ ਹੋ ਮਾ ਦੱਸੋ ਜੇ ਤੁਸੀਂ ਇੱਥੇ ਕੋਈ ਬੋਲ ਕੇ ਖੜਾ ਆਇਓ ਇਹ ਉਹਨੇ ਬੁਲਾਇਆ ਹੈ ਉਹਦੀ ਮਹਿਫਲ ਸਜੀ ਸੀ ਤੇ ਫਖਰ ਸੈਦ ਫਖਰ ਅਬਾਸ ਉਹਨਾਂ ਦੀ ਫਰਮਾਇਸ਼ ਤੇ ਗਾਣਾ فخر عباس بولا بشال पुत्र बाहर हो रहा है मां बाप मेरा पुत्र बाहर कोठी बन गई बंगला बन गया गड्डिया बन गई पुत्र बाहर है पुत्र उम्र तू पहले चिटे आए हो جتنے والے
Baba ji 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 ji.